ڳئے۔ واہ، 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 واہ۔ ہݨ میرا خیال ہے ایرا بݨا چھوڑے۔ ہݨ توجہ دی سلھ لاؤ تے میں دیوار اساراں۔ ہاں۔ کیا بات، کیا بات۔ سلیمان فارسی عرض کریندے، سوہݨا۔ آپ فرمیندن جی۔ او سائیں، ہک سوال کریندے۔ فرمایا، توں سوال کر۔ سوہݨا، او سوال ہے، میکوں موت کݙاں آسی؟ تہاکوں جو اللہ شرح صدر عطا فرمائے، غیب دیاں خبراں تہاݙے کنے ہن سوہݨا، تساں میکوں فرماؤ چا نا، تساں جو بدر دے میدان اچ ایویں کانٹا لا کے آکھیا کہ اے کافر اتھاں مرسی، اے کافر اتھاں مرسی، ݙوجھی ݙیہاڑ سارے اتھائیں موئے پئے ہن۔ سوہݨا، تیݙی زبان تے خدا ٻولیندے، مہربانی کرو ذرا اے تاں ݙساؤ، میکوں موت کݙاں آسی؟ نبی مسکرا کے فرمیندے، نیڑے تھی آ، تیکوں ڳلکڑی پاواں۔ سلیمان فارسی، سبحان اللہ، سلیمان فارسی سر، میں کیا اوندی تعریف کراں کاکا، تیݙے ٻچے دی میں۔ جیڑھا ارائیں ہے، او ارائیں ہے، جیڑھا بلوچ ہے، بلوچ ہے، جیڑھا گشکوری ہے، گشکوری ہے، سر، جیڑھا اجلانہ ہے، او اجلانہ ہے، جیڑھا سواگ ہے، او سواگ ہے، جیڑھا قریشی ہے، او قریشی ہے، جیڑھا نیازی ہے، او نیازی ہے۔ میں قریشی ہاشمی ہاں، حضرت عبداللہ بن عباس نال میرا ونڄ کے شجرہ نسب ملدے۔ اے ساݙا کروڑ لال عیسن والا بابا وی ساݙا رشتہ دار ہے۔ اے گزٹ مظفر گڑھ دا جیڑھا انگریز لکھے، ساݙا تہاݙا مظفر گڑھ پہلے ضلع ہکو ہا۔ اے ساݙے ݙاݙے ہن۔ میں تہاکوں سئیں ٻیٹھا آہداں، 20 سال کوئی بندہ میݙی خدمت کرے تے ہووے قوم دا بلوچ، میں آکھاں قریشی ہے، او آکھن ڄل ڄل، تیکوں اساں اپݨی قوم وچوں کڈھیندے پئے۔ اوئے ارائیں کوں قریشی پیا بݨیندیں، خدمتگار تیݙا ساݙی قوم وچ رلیندا پئیں۔ واہ زہرا دا بابا تیݙی شان کوں صدقے، جیلے سلیمان دی محبت ݙتی نے، آپ فرمیندے، صحابہ سݨ گھنو، سلیمان میݙی اہل بیت وچ شامل ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ اے ظرف نبی دا ہو سڳدے، ہر بندے دا وس ہی نہیں۔ سبحان اللہ۔ تیݙی توجہ دی قسم، میرا نبی فرمیندا ٻیٹھے، صحابہ، میݙے چار صحابی ایسے ہن جنہاں دی جنت عاشق ہے۔ سبحان اللہ۔ جنت عاشق ہے۔ تساں جیڑھے ٻیٹھے پئے سݨو، میݙی تقریر تے عمل بعد وچ کرائے، پہلے چیک کر گھنائے کہیں اپݨے پسندیدہ عالم خطیب کنے۔ کوئی ضرورت کائنی، بھاویں اتھوں والے ٻیٹھے تے بھاویں اتھوں والے تے بھاویں اتھوں والے۔ میݙا نبی فرمیندے، چار صحابہ ایسے ہن جنہاں تے جنت عاشق ہے۔ آقا کیڑھے کیڑھے؟ فرمایا، ہک ابو ذر غفاری نے۔ ݙوجھا کون ہے؟ فرمایا، ݙوجھا مقداد بن الاسود ہے۔ سئیں، تریجھا کون ہے؟ فرمایا، تریجھا میݙا ٻڈھڑا سلیمان ہے۔ میں کیویں پڑھاں؟ حضور فرمیندن، تریجھا سلیمان ہے۔ عابد بھائی کون ٻولے؟ کون نہ ٻولے؟ آپ نے فرمایا، تریجھا سلیمان ہے۔ سئیں، چوتھا کون؟ فرمایا، چوتھا ویر علی ہے، ٻیا کون ہے؟ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ ویر علی ہے، ٻیا کون ہے؟ اے او سلیمان ہے سر۔ نبی فرمیندن، آ تیکوں ڳلکڑی۔ یار ایمان نال ݙسو۔ ڳلکڑی۔ دل نال سݨو، دل نال سݨو۔ عمرہ میں کرݨ ڳیا، میں کیا ݙساں؟ بلوچستان دا ہک آجڑی جو ٹریے عمرہ کرݨ، او وی ساݙے نال ہا۔ تیݙے ہنجو دی قسم، او وی ساݙے نال۔ ہک دفعہ پاسپورٹ بݨوائے سی، ایکسپائر تھی ڳئے، نہیں بݨ سڳیا۔ ݙوجھی دفعہ پاسپورٹ بݨوائے سی، مکݨ والا ہا۔ اردو وی نہ ٻول سڳدا ہا، بلوچکی ٻولیندا ہا۔ قادر بخش بلوچ اوندا ناں ہا۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے وے، تساں نہ منو تاں میں تہاݙے کیا کراں، تہاݙے جترے کیویں کھولاں؟ میں گروپ نال ڳیا، او بغیر گروپ دے ڳئے۔ اوکوں جا وی مدینے وچ نہیں ملی۔ لیکن مطمئن ودا، سوہݨا عمامہ، سوہݨا چولا، سوہݨا کردار۔ عربیں ݙٹھے، انہیں آکھیا، یار ابوبکر صدیق وی تاں ایویں ہا۔ کہیں آکھیا فلاݨا صحابی ایویں ہا۔ اساں عربیں نال الیندے ہیں، ساݙے نال الیندے نہیں۔ عربی اوکوں ہتھیں تے چاتی ودے ہن۔ جلے اتھاں ایئرپورٹ تے آئے، سارے پاکستان استقبال کیتے۔ ہݨ عنقریب جنت قبلہ حج تے ویندا پئے، کتھ ٻیٹھے وے؟ زہرا دا بابا آجڑی کوں پسند کر گھندے۔ توں اتھاں دل لا، جے قسمت وچ پھیر کائنی، تے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائنی۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ تساں ہی ݙٹھے نال پیار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مل کے ٻہو، وݙے کوں ٻالو تے میں ٻلاں۔ واہ واہ۔ کیا بات ہے۔ روزانہ نہ بندے کٹھے تھیندے، نہ روزانہ میلے لڳسن۔ شاہ جی تہاݙی مہربانی۔ کیا بات۔ سلیمان کیا لڳے؟ سئیں میݙی موت کݙݨ آسی؟ نبی فرمیندن، سلیمان لکھ چا، جݙݨ تیݙے نال مردہ قبر دا الاوے، سمجھیں ہݨ توں ساݙے کنے آوݨ والا۔ سیدنا صدیق اکبر دا دور ہے، گزر ڳئے۔ فاروق اعظم دا دور ہے، گزر ڳئے۔ ذی النورین دا دور ہے، گزر ڳئے۔ مولا علی دا دور ہے، آپ نے ہکوں مدائن دا گورنر بݨا چھوڑے، ٻڈھڑے کوں گورنر۔ واہ واہ۔ ٹائم ہووے نا تاں میں تیکوں ݙساواں گورنری سلیمان کیویں کیتی۔ مدائن دے لوک کوئی زیادہ چنڳے کائنا ہن۔ انہاں ݙٹھا نا ٻڈھڑا، توں گورنر ہیں؟ فرمایا میں گورنر۔ انہاں آکھیا توں کریسیں کیا؟ ہک جوڑا پاتی ودیں، ٻیا ݙانگ تے ولیٹی ودیں، توں کیا کریسیں؟ فرمایا مٹیریل نہ ݙیکھو، نسبت ݙیکھو، میکوں اللہ دے شیر بھیڄے۔ اللہ۔ آپ ڳئے مدائن وچ ݙاکے ودھݨ پئے ڳئے۔ مشتاق، میں ہک جملے دا ذمہ وار۔ 15 ݙینہاں بعد آپ نے فرمایا، تساں ݙاکے نہیں وے چھوڑیندے، میکوں ڄاݨدے نہیں۔ انہاں آکھیا ڄل ڄل، پہلے آئے تے ڳئے، توں کیا کریسیں؟ آپ نے فرمایا، اچھا ٹھیک ہے، تساں مارو ݙاکے۔ ہک رات 23 ݙاکے پئے، سلیمان فارسی گورنر ہن۔ ایویں ڳئے جو ہک مدائن دے جنگل وچ اچی جاہ تے کھڑ کے آہدن، جنگل دے شیرو۔ کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ جنگل دے شیرو۔ جنگل دے شیرو، جنگل دے چیتو، میݙی ڳالھ سݨو، جئیں میکوں بھیڄے او اللہ دا شیر ہے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تساں جنگل دے شیرو، جئیں میکوں بھیڄے او اللہ دا شیر ہے، او اللہ دا شیر ہے۔ انہاں آکھے سئیں ول کیا کروں؟ فرمایا مدائن دے لوگ میݙی ڳالھ نہیں منیندے، تساں ایویں کرو، اڄ رات مدائن دے ڳلیں وچ تساں پھیرا پاوݨے تاکہ پتہ لڳ ونڄے محمد دے نوکر ایویں ہوندن۔ سبحان اللہ۔ او خدا دی قسم ہے، تیں نبی دے نوکر کوں ݙٹھا ہی نہیں۔ حضرت سلیمان دا اکھاݨ ہا، تیݙی جوانی دی قسم، مدائن دے ڳلیں وچ رات کوں چیتے تے شیر پہرا ݙیندے ودے ہن۔ 18 ݙیہاڑاں چوریں ݙٹھے، 19ویں ݙیہاڑ سلیمان فارسی دے پیریں وچ ڈھئے پن۔ آہدن سلیمان من ڳئے ہیں، توں بڑی طاقت والا ہیں۔ آپ نے فرمایا میں طاقت والا نہیں، میݙا محمد طاقت والا ہے۔ او مدائن آلیو، تے جئیں میکوں بھیڄے، میݙا مرشد علی طاقت والا ہے۔ انہیں آکھیا تیݙا علی کون ہے؟ آپ نے جیڑھا جواب ݙتے، میݙا دل ہے میں ݙساواں چا۔ آپ اتھائیں آہدن، ہر ولی نے کہا یا علی، یا علی، ہر ولی نے کہا یا علی، یا علی۔ جیڑھے حد چا سڳدے وے چاؤ چا، ورنہ قبول ہے، میں کیڑھا نکاح تہاݙا پڑھاوݨ آیا ٻیٹھاں۔ ہر ولی نے کہا یا علی، یا علی، ہر ولی۔ پچھلے، پچھلے تساں سݨیندے پئے وے میکوں۔ ہر ولی نے کہا یا علی، یا علی، توں وی کہہ ݙے ذرا یا علی، یا علی، توں وی کہہ ݙے ذرا یا علی، یا علی۔ نوکری کردے ہاں آل اصحاب دی، نوکری کردے ہاں آل اصحاب دی، نوکری کردے ہاں آل اصحاب دی۔ ہے وظیفہ سدا یا علی، یا علی، ہے۔ یا علی، یا علی۔ شعر جے کوئی نہ ٻولے، میں مطمئن ہاں، نعرۂ تحقیق ساݙی پہچاݨ ہے۔ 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 جنت دا سدھا راہ یا علی۔ یا علی۔ جنت دا سدھا راہ یا علی، یا علی۔ اوئے چپ تاں کر، ایں پاسے پیار گھنے فضل الرحمان ہے یا اے امین گنڈا پور ہے۔ وزن دا برابر کر یار، انہاں ڳالھاں توں سبحان اللہ دی ادا کر۔ واہ، واہ، واہ۔ اڳلے ہفتے گھن کے ویندے پئے نی ݙیکھ۔ ہر ولی لے کے آ یا علی، یا علی۔ ہر ولی لے کے آ یا علی، یا علی۔ خیبر و خندق وچ پچھ اصحاب توں، خیبر و خندق وچ پچھ اصحاب توں۔ خیبر و خندق وچ پچھ اصحاب توں۔ کیتی ہے کئیں وفا یا علی، یا علی۔ کیتی ہے کئیں وفا یا علی، یا علی۔ کیتی ہے، توں تاں مفت پیار ݙتی ویندیں۔ کیتی ہے کئیں وفا یا علی۔ ہک دفعہ ہتھ بلند کر کے علی نال جیندا رجو چنڳا کوئی نہیں، بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ یا علی۔ اے لائن سݨو چا، نظامی صاحب دے آکھݨ تے قصیدہ لکھیا ہے میں۔ او نظامی صاحب دے آکھݨ تے قصیدہ لکھیا ہے میں، نظامی صاحب دے آکھݨ تے قصیدہ لکھیا ہے میں۔ ساݙا سکھ، ساݙا ساہ یا علی۔ یا علی۔ ہک دفعہ ہتھ بلند کر کے شیر بݨ کے۔ ہے ولی فاصلہ یا علی، یا علی۔ ہے ولی فاصلہ یا علی، یا علی۔ میری شہرت دی وجہ ہے پنج تن پاک۔ میری شہرت دی وجہ ہے پنج تن پاک۔ میری شہرت دی وجہ ہے پنج تن پاک۔ نعرہ توں وی لا یا علی۔ نعرہ توں وی لا یا علی، یا علی۔ بھائی منیر دے آکھݨ تے قصیدہ لکھیا ہے میں، بھائی منیر دے آکھݨ تے قصیدہ لکھیا ہے میں۔ ساݙا سکھ، ساݙا ساہ یا علی، یا علی۔ ساݙا سکھ، ساݙا ساہ یا علی، یا علی۔ ساݙا سکھ، ساݙا ساہ یا علی، یا علی۔ یا سلیمان۔ جݙݨ تیرے نال قبر دا مردہ ٻولے۔ ساݙے ٻہوں ہی پیارے، ساݙے لیے دی جان پہچان ہن۔ سٹیج سیکرٹری وی خوبصورت ہن، پروفیسر صاحب وی ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ تے میں تساں دے سامݨے جیڑھا ٻولیندا ٻیٹھاں، شاہ جی تہاکوں سمجھ نہیں آندی پئی ہے کہ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کائنات تبدیل تھی سڳدی ہے، نبی دی ٻولی ہوئی بات تبدیل نہیں تھی سڳدی۔ حضور فرمایا ہا صلی اللہ علیہ وآلہ وسلم، جݙݨ تیݙے نال مردہ ٻول پووے، سمجھیں ہݨ توں ساݙے کنے آوݨ والا۔ صدقت یا رسول اللہ۔ اے پنجتن پاک دے ناں تے لکھے، میں ایکوں جیب وچ پیساں۔ ایندا کوئی پتہ ہے ہیڈ محمد علی دے پھول بنا۔ ابا جی کتھاں پہنچے؟ اچھا، میں سݨویساں۔ پہلے ہک موضوع تے چلاواں، قرآن دا واسطہ۔ کوئی دا آکھیا منو، اڄ تئیں دا بھڄ گھاٹا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں فرید کوں آکھیا، ونڄ ویندا نہیں پیا، خیر۔ اللہ اکبر۔ اڄ نہیں ویندا۔ اللہ اکبر۔ ماشاءاللہ۔ توجہ ہے سئیں۔ ہک دفعہ ٻولو، کائنات تبدیل تھی سڳدی ہے، نبی دی ٻولی ہوئی بات تبدیل نہیں تھی سڳدی۔ تہاݙا کیا مطلب ہے؟ میں ردیف ملائی ٻیٹھاں، میں قرآن چا پڑھداں۔ اللہ فرمائے، والنجم إذا هوى، ما ضل صاحبكم وما غوى، وما ينطق عن الهوى، إن هو إلا وحي يوحى، علمه شديد القوى۔ اللہ فرمائے، والنجم إذا هوى، میکوں جھکدے ہوئے ستارے دی قسم۔ ما ضل صاحبكم وما غوى، میݙا نبی نہ بھلدے نہ بھٹکدے۔ وما ينطق عن الهوى، ایندے الا وچ ساݙا الا ہے۔ إن هو إلا وحي يوحى، اساں وحی کریندے ہیں تاں اے ٻولیندے۔ خبردار، علمه شديد القوى، ایندے اتے شک نہ کرائے، ایندا رب وی طاقت والا ہے، جیڑھا وحی گھن کے آندے او وی طاقت والا ہے، تے ایندی جھولی وچ قرآن آندے وے، اتنا طاقت والا ہے، اشارہ کرے تاں چندر تروڑ ݙیندے، اشارہ کرے تاں علی واسطے سجھ۔ بے شک یا رسول اللہ۔ صدقت یا رسول اللہ۔ اچھا، اچھا، میں سݨیساں، تساں کہو، سارا کجھ سݨا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ جی، مہربانی۔ حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مدائن دے گورنر ہن تے آپ روزانہ قبرستان ویندے۔ کتھاں ویندن؟ کئی دفعہ روزانہ قبرستان ویندن۔ ہک ݙینہوار جو ایویں ڳن تے ایویں آواز ݙتی، السلام علیکم یا اہل القبور۔ او اتھاں تک تساں میݙا ساتھ ݙیوائے۔ اڳوں ہݨ اڳلی پوڑی ہے، جیندے اتے تساں سوار تھیوو تے میکوں ہی گھن ڄلو تے میں ڳالھ کراں۔ او مسجد نبوی۔ سبحان اللہ۔ علی شیر مردان تے نبیاں دا سلطان تے ٻڈھڑا وچ سلیمان۔ تے سوال کیتا، سئیں میکوں موت کݙݨ آسی؟ تے آپ نے فرمایا، جݙݨ مردہ تیݙے نال ٻولیسی۔ واہ واہ۔ اڄ سلام کیتے سی تے قبر اچوں آواز آئی ہے، وعلیکم سلام یا سلیمان۔ سبحان اللہ۔ حاضر حضرت سلیمان فارس۔